اور لوگوں کو معاف کر دو۔ معاف کرنا بھی بہت بڑا عمل ہے۔ کل راج، مرچیگیں روچ 15 اگست 2021، ما عاصم بلوچ۔ چوش کہ چیزے روچے منی یک سوتے سوشل میڈیا شنگ بوتگ۔ من پہ نزانتکاری سوت گوشتگ۔ چوش کہ کجا مسلمانی دل آزاری بوتگ، من چہ آئی چہ پہلی لوٹیں۔ و مرچی کیچا علماء کرامانی دیوانا واجہ مولانا الیاس صاحب و واجہ مفتی شامیر صاحب سربراہیا و واجہانی رہشونیا چہ ما اللہ ءِ کرا توبہ و استغفار کتگ و اسلام ءِ شرط و شرائط قبول کتگاں و ما شمئے کل راج ءِ سر ءِ سلامتی لوٹیں، شمئے منتواریں، خوشحال بات ئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ درائیں علماء کرامانی زانت ءِ تہا اے ہبر بیت کہ آسمی بلوچ مغرب ءِ وہدا مئے کرا اتکگ ءَ مدرسہ اسلامیہ اشاعت التوحید والسنہ حضرت مولانا واجہ الیاس صاحب ءِ سربراہی ءَ مئے گوں آئی ءَ دیوان بو۔ دیوان ءِ توکا آئی ءَ وتی کوتاہی ءُ وتی قصور ءِ اقرار کو۔ اے گانا کہ ایشی ءَ جتگ ءَ، اے گانا ءَ چہ برات ءِ اظہار کو و اللہ ءِ کرا توبہ تائب بو۔ ہرچی کہ شرط و شرائط است اتاں، اسلامی کوائف است اتاں، آئی ءَ پورا کتاں، قبول کتاں۔ لہذا تمام مسلمان، تمام علماء کرام نوں سرپد بباں، پرچا کہ ہر کسے ءَ کہ گناہ سرزد بو، آئی ءَ توبہ کو، بزاں آئی ءَ گناہ ءِ جند نہ کتا۔ و آئی ہمے گپ ہوں جتگ کہ من دو سے دیوان ءَ پیسرا ہوں اے گانا جتا بوتہ لا علمی ءَ، بلے اگہ کسے کرا اے منی ویڈیو یا ریکارڈ بہ بی و پدا آئی ءَ را پخش بکن، پدا شائع بکن، چونیں پدا کسے مسئلہ چست بکن، من ایشی نیمگا چہ بیزاری اظہار کئیں، اے منی گوستگیں و سابقہ غلطی بوتہ۔ نوں منا ایشی ءَ چہ ہچ سروکار نے، انشاءاللہ آئندہ من اے وڑیں حرکت نہ کئیں۔ و کسے کرا اگہ ہستیں چیز ایشی ءَ ڈیلیٹ بکن و آ گڑا منی بزاں کوہنیں ریکارڈیں۔ لہذا تمامیں مسلمان آئی ءِ منوار بباں، آئی ءِ عزت و احترام بکناں، نوں کسے اے مسئلہ ءِ بابت آئی ءَ را تژن و شگان مکن و مورد الزام مگوشی۔ اور لوگوں کو معاف کر دو۔ معاف کرنا بھی بہت بڑا عمل ہے، ورنہ عمل رک جائے گا، عمل رک جائے گا۔ معاف کر دو۔ ایک صحابی کہنے لگے، یا رسول اللہ، ایک صحابی کہنے لگے رات کو تہجد میں، یا اللہ، تیرے نبی نے کہا ہے میں صدقہ کروں، تے میرے پلے تے شے کوئی نہیں، میں صدقہ کی کراں؟ اچھا چل میرے مولا، جس جس نے میری بے عزتی کی میں نے سب کو معاف کیا، میرا یہی صدقہ قبول کر۔ فجر کی نماز میں آئے، آپ نے نماز کے بعد اعلان کیا، بھائی رات کو صدقہ کس نے کیا ہے؟ سارے چپ بیٹھے رہے، کسی نے نہیں کیا۔ پھر آپ نے واضح کیا، رات کو اپنی عزت کا صدقہ کس نے کیا ہے؟ یہ کھڑے ہو گئے، یا رسول اللہ، تو آپ کی باتیں سن کر شوق پڑا کہ کوئی مال لگاؤں، مال تھا نہیں، میں کہا چل میرے مولا میں اپنی عزت دا ہی صدقہ کرنا۔ تو میرے نبی نے فرمایا، تیرا اللہ نے قبول صدقوں میں لکھ دیا ہے یہ عمل۔